और आज का जो हमारा मौज़ू है वो है मक़ासिदुल हज्जी इला बैतिल्लाहिल हराम, के हज के मक़ासिद क्या हैं। हज रुकन अज़ीम है इस्लाम का, और माशाअल्लाह आजकल हज का सीज़न है। पूरी दुनिया से काफ़िले हरमैन शरीफ़ैन की तरफ रुख कर रहे हैं, और इन दिनों में, इन अय्यामों लयाली में और ज़ौक़ पैदा होता है हरमैन शरीफ़ैन जाने का। अल्लाह रब्बुल इज़्ज़त हम सब को बार बार हरमैन शरीफ़ैन की ज़ियारत नसीब फरमाए। तो मेरे दाईं तरफ हैं डॉक्टर हामिद अल हुजैली हफ़िज़हुल्लाह, तो उनसे हम गुफ्तगू का आगाज़ करते हैं। तो इंशाअल्लाह साथ साथ तर्जमा होगा, फिर डॉक्टर हुसैन अल हरबी साहब से बात सुनेंगे इंशाअल्लाह। और जो हमारे नौजवान तलबा हैं, मुख्तलिफ़ इदारों से आए हैं, उनको भी मैं वेलकम कहता हूँ। वो भी ज़रा तवज्जो से सुने और 2-3 उनसे सवालात करेंगे, तो जो सवाल का जवाब देगा उसको इंशाअल्लाह गिफ्ट भी देंगे हैं। तो नजाल बाद अल-अस्इला अल-मुवज्जहा लित-तुल्लाब इज़ा अजाबू अजाब सहीहा फलहुम जवाइज़ मुहफ़्फ़िज़ा इंशाअल्लाह। बारकल्लाहु फ़ीकुम। फ़अलान अदऊ फ़ज़ीलत अल-दक्तूर हमद बिन मुआविद अल हुजैली हफ़िज़हुल्लाहु तआला लिइल्क़ाई कलिमा मुवज्जहा व कलिमातिन नासिहा हौला मौज़ू मक़ासिदिल हज अल-इतिक़ादिया फ़लियतफ़द्दल मशकूरा। बारकल्लाहु फ़ीक। ممتاز. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه ومن سار على نهجه واقتفى أثرهم بإحسان إلى يوم الدين، ثم أما بعد. في البداية نحمد الله جل وعلا ونشكره سبحانه على ما من به علينا من المجيء لهذا المركز المبارك، الذي أسأل الله جل وعلا أن يوفق القائمين عليه، وفي مقدمتهم الدكتور طاهر جزاه الله خيرا على هذه الجهود الكبيرة التي يبذلها في هذا المركز. وهذه والله نعمة كبيرة جدا، وليبشر أيضا من يعمل معه بخير عظيم من الله جل وعلا. فإن النبي صلى الله عليه وسلم يقول: من دعا إلى هدى كان له من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا. ويقول الله جل وعلا قبل ذلك: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. فأسأل الله جل وعلا أن يجعلنا وإياكم من دعاة الهدى والخير. ثم أيها الإخوة الفضلاء، نحمد الله عز وجل ونشكره أن جعلنا من عباد الله المسلمين، فهذه والله نعمة عظيمة جدا من الله جل وعلا بها علينا، لأن الدين عند الله الإسلام. قال الله جل وعلا: إن الدين عند الله الإسلام. وقال الله سبحانه: ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. ثم أيها الأحبة، اعلموا رحمني الله وإياكم أننا جميعا في مثل هذا المكان وفي مثل هذا الوقت مأجورون إن شاء الله على هذا الوقت، وهذا المكان وهذا الوقت الذي نقضيه في ذكر الله جل وعلا أمره عظيم وشأنه كبير. يقول النبي صلى الله عليه وسلم: ما من قوم يجلسون مجلسا فيتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة
وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده، فأي خير بالله عليكم أكثر من هذا الخير العظيم؟ لذلك أيها الأحبة أوصي نفسي وأوصيكم بأن نجتهد جميعا في الحضور لمجالس الذكر، فلولا فقط هذا الأجر العظيم المترتب في هذا الحديث لكفى بذلك شرفا، كيف وأنت تستنير بمعرفة أحكام شرعية في عقيدتك، في عبادتك، وفي أخلاقك، وفي تعاملك مع المجتمع. اللہ رب العزت کی تعریف، حمد و ثنا اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر درود و سلام کے بعد میں اپنی گفتگو کے ابتدا میں ڈاکٹر طاہر محمود اور ان کے ساتھیوں کا شکریہ ادا کرتا ہوں اور ان کے لیے دعا گو ہوں کہ اللہ تعالیٰ ان کو مزید توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ یہ اور ان کے ساتھی جو اس مسجد کی مرکز کی خدمت کر رہے ہیں قابل تحسین ہیں، اللہ تعالیٰ ان کی کاوشوں میں برکت عطا فرمائے اور ہمیں جو کتاب و سنت کی بشارتیں ہیں، خوشخبریاں ہیں، اس کا حقدار بنائے۔ ایک حدیث کی روشنی میں جو شخص کسی کو ہدایت کی طرف بلاتا ہے، اچھائی کی طرف بلاتا ہے، تو اس کو اتنا ہی اجر ملتا ہے جو کرنے والا کرتا ہے جس کو، یعنی ایک آدمی کسی کی دعوت اور کسی کی ہدایت اصلاح کا ذریعہ بن جائے تو اس کو بھی برابر کا ثواب ملتا ہے۔ اور اسی طرح اللہ رب العزت کا ارشاد گرامی ہے، وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ۔ اس شخص سے بڑھ کر کس کی بات اچھی ہو سکتی ہے جو اللہ کی طرف بلاتا ہے، خود بھی عمل کرتا ہے اور کہتا ہے کہ میں مسلمان ہوں۔ تو اللہ تعالی ہمیں ان بشارتوں کا حقدار بنائے، ہمیں ہدایت نصیب فرمائے اور ہمارے ذریعے دوسروں کو بھی ہدایت نصیب ہو۔ کیا ہی خوب ہے یہ مجلس جو اللہ کے گھر میں ہم بیٹھے ہوئے ہیں۔ اس قسم کی مجالس محافل میں بیٹھنا، اس کے بڑے منافع ہیں، بڑے فوائد ہیں۔ ان میں سے ایک حدیث کی روشنی میں یہ ہے کہ جو جماعت، جو گروہ اللہ کے گھروں میں سے کسی گھر میں بیٹھتا ہے، قرآن کریم پڑھتا پڑھاتا ہے، دینی باتیں کرتا ہے، سنتا سناتا ہے، تو ان پر فرشتوں کا نزول ہوتا ہے، فرشتے ان کو ڈھانپ لیتے ہیں اور ایک اطمینان، روحانیت والا، سکون والا ماحول بنتا ہے۔ تو گویا کہ اس وقت ہمارے سامنے، ہمارے ارد گرد فرشتوں کی موجودگی ہے اور اللہ تعالیٰ ایسے لوگوں کا ذکر اپنے ہاں کرتے ہیں۔ یعنی ہم یہاں انسانوں کے ہاں بیٹھے ہیں، اللہ تعالیٰ اپنے فرشتوں میں جو اس کی نورانی مخلوق ہے وہاں ہمارا تذکرہ کر رہے ہیں۔ تو کہتے ہیں کہ یہی عظمت کافی ہے اس قسم کی مجلسوں کو اٹینڈ کرنے کے لیے۔ اگر ہمیں کچھ اور حاصل نہ ہو تو یہ ہمیں یہ عظمت فضیلت حاصل ہو جائے تو یہ اللہ کا فضل اور اس کا کرم ہے۔ تو اس قسم کی مجالس میں فائدے ہوتے ہیں اور اس کے اثرات و ثمرات ہوتے ہیں۔ ثم اعلموا رحمني الله وإياكم أن هذا الدين العظيم الذي هو دين الإسلام يقوم كما لا يخفى عليكم على أركان 5، كما جاء في حديث عبد الله بن عمر رضي الله عنهما: بني الإسلام على 5: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت لمن استطاع إليه سبيلا. ويقول الله جل وعلا: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. ثم هذه الأركان العظيمة من ضمنها ركن الحج، لذلك جاءت هذه الندوة بهذا العنوان. وهذا الحج عندما شرعه الله سبحانه وتعالى شرعه لغايات عظيمة، وهذا معنى المقاصد. معنى المقاصد باختصار هي الغايات
أي لماذا شرع الحج؟ ما هدف شرعية الحج؟ فشرعية الحج تقوم على مقاصد شرعية عظيمة أرادها الله جل وعلا. من هذه المقاصد العظيمة بل وهو المقصد من خلق الخلق تحقيق التوحيد لله جل وعلا، تحقيق التوحيد لله جل وعلا. فالله سبحانه وتعالى قال: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. والأنبياء والرسل جميعهم بعثوا من أجل تحقيق العبادة لله جل وعلا. فالخلاف الذي كان بين الرسل وبين أقوامهم إنما كان من أجل تحقيق توحيد العبادة، فالرسل يدعون إلى تحقيق توحيد العبادة والأقوام يرفضون ذلك إلا من آمن منهم. لذلك قال الله جل وعلا: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. وقال الله جل وعلا: وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. إذن أعظم مقصد من مقاصد الحج أو هو الغاية الكبرى تحقيق العبادة لله جل وعلا. وإذا دخل الشرك في هذه العبادة وفي غيرها فإنها لا تقبل عند الله جل وعلا مهما تعب ومهما بذل من المشقة. وهذا بنص قول الله جل وعلا. يقول الله جل وعلا عن النبي صلى الله عليه وسلم والرسل من قبله: ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. فالشرك يحبط العمل، فربما البعض يكثر من النوافل في الليل ويقوم الليل ويصوم النهار ويكثر مع الصدقات ويدعو مع الله غيره، يقول: أغثنا يا فلان، نستعن بفلان فيما لا يقدر عليه إلا الله جل وعلا. فوالله إن هذا لا ينفعه، وأنه يحبط كل ما عمل مهما كان قد جد وبذل من المشقة والتعب. فنسأل الله جل وعلا أن يثبتنا وإياكم على التوحيد والسنة. बारक अल्लाह फीक। अल्लाह का फजल एहसान का एक अजीम मज़हर कि हम मुसलमान हैं, और अल्लाह के यहाँ जो मोतबर दीन है वो दीन इस्लाम है। हर वो दीन जो इस्लाम से हटकर है वो नाकाबिल कबूल है और काबिल रद्द है। दीन इस्लाम एक मुकम्मल ज़ाब्ता हयात है, और ये दीन इस्लाम 5 अरकान पर मुश्तमिल है। इसके 5 अहम अनासिर हैं, अरकान हैं, जिन पर दीन इस्लाम की बुनियाद खड़ी है। वो 5 अरकान कलमा शहादत है, नमाज कायम करना, ज़कात देना, रोज़ा रखना और हस्ब इस्तिताअत हज बैतुल्लाह करना। तो हज रुकन इस्लाम है, और अल्लाह रब्बुल इज़्ज़त ने इबादात को अहदाफ, मकासद, गायात के साथ भी जोड़ा हुआ है। हर इबादत का कोई ना कोई मकसद होता है जिसे अल्लाह जानता है, और इसी तरह हज जो एक अजीम इबादत है, इसके भी बड़े आला मकासद हैं, बड़ी इसके अहदाफ हैं। तो हज के जो मकासद हैं उनमें सर फहरिस्त ये है कि हम अक़ीदा तौहीद में मज़बूत हों, सिर्फ़ और सिर्फ एक अल्लाह की इबादत का इकरार एतराफ़ करना। तो हज ये खालिसतन
اللہ رب العزت کی توحید کو قائم کرنے کا ایک عملی ذریعہ ہے، اور یہ عبادت، یہ توحید ہر نبی اور رسول کی دعوت کا محور و مرکز ہے۔ اللہ تعالیٰ نے پہلے جتنے بھی رسولوں کو بھیجا ان سب کی طرف یہی وحی کی گئی تھی کہ دنیا میں جا کر یہ اعلان کریں کہ اللہ کے سوا کوئی معبود برحق نہیں ہے۔ اور اسی طرح ارشاد باری تعالیٰ ہے وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ، ہر رسول، ہر پیغمبر علیہم السلام جمیعا، ہر ایک نے اسی توحید کی طرف دعوت دی ہے۔ اور توحید کا معنی ہے کہ صرف اور صرف ایک اللہ کی عبادت کرنا، عبادت کسی بھی شکل میں ہو، اور اگر عبادت میں شرک یا میزش آ گئی، شرک سے آلودہ ہو گیا، تو وہ عبادت اللہ کی بارگاہ میں قبول نہیں ہوگی۔ تو اس لیے ہمیشہ ہمیں اس طرف توجہ دینی چاہیے کہ ہم جو بھی عبادت کریں خالصتاً اللہ کے لیے کریں، اس میں کسی قسم کی شرکیات، خرافات کا شائبہ نہ ہو۔ اور شرک کی کس حد تک سنگینی ہے، مذمت ہے، اللہ رب العزت نے پہلے نبیوں کا تذکرہ کرتے ہوئے اور پھر نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو مخاطب کرتے ہوئے فرمایا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، کہ اگر آپ نے شرک کیا تو آپ کا عمل ضائع ہو جائے گا۔ تو شرک اعمال کو برباد کرنے کا ذریعہ ہے۔ تو ہمیشہ ہمیں اپنے عقائد کی فکر کرنی چاہیے، اور ہر ایسا کوئی جملہ، کام جس سے عبادت میں شرک کی آلودگی ہو، اس سے بچنا لازمی ہے۔ عبادات میں سے ہے اللہ سے مدد مانگنا، اور اگر یہی مدد کسی اور سے مانگی جائے غیر اللہ سے تو وہ شرک ہو جائے گا۔ تو حج میں اللہ رب العزت کے ساتھ مکمل اعتماد ہوتا ہے، اور صرف حج اللہ کے نام پر ہوتا ہے۔ اس میں قطعاً کسی اور کی شرکت یا کسی اور کو شریک ٹھہرانا قابل قبول نہیں ہے۔ وهذا المعلم أو المظهر العظيم الذي هو تحقيق التوحيد لله جل وعلا ظاهر في جميع جوانب الحج، ظاهر في جميع جوانب الحج، سواء كانت أركان الحج، واجبات الحج، أو سنن الحج. لذلك هو المقصد الأعظم والأكبر من شرعية الحج. ومظاهر هذا المقصد كثيرة جدا في الحج، ويصعب حصرها في مثل هذا المقام، وإنما سيذكر بعض هذه المظاهر. ولنبتدئ أولا ببداية الحج. فجاء في صحيح مسلم عن جابر بن عبد الله رضي الله عنه في وصف حجة النبي صلى الله عليه وسلم قال: فأهل النبي صلى الله عليه وسلم بالتوحيد، فأهل النبي صلى الله عليه وسلم بالتوحيد: لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. وهنا في هذه التلبية العظيمة التي يقولها الحاج في حجه ويهل بها فوائد عظيمة. فهذه التلبية اشتملت على أنواع التوحيد الثلاثة، هذه التلبية اشتملت على أنواع التوحيد الثلاثة: توحيد الألوهية، وتوحيد الربوبية، وتوحيد الأسماء والصفات. ففي قوله لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، واضح في توحيد الألوهية لله جل وعلا. ثم قال: إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، وهذا فيه توحيد الأسماء والصفات
وتوحيد الربوبية لله جل وعلا. وهذا يدلنا أيها الإخوة والأحبة بأن أقسام التوحيد إلى ثلاثة لم يكن مبتدعا كما يظن البعض، وإنما هو باستقراء أدلة الشرع، وليس كما يقول البعض وضعي أو ما شابه ذلك، لا، بل هو ما دلت عليه الأدلة الشرعية ونطقت به، وهذا من ضمن أدلته. إذن يهل بالتوحيد، فمن أهل والعياذ بالله ثم أشرك مع ذلك قال يا فلان أو دعا أحد غير الله جل وعلا، فإن إهلاله هذا لا ينفعه. ويؤيد هذا أيضا في صحيح مسلم أنه قال حديث عبد الله بن عباس رضي الله عنهما قال كان المشركون، انظر ماذا كانوا يقولون قبل بعثة النبي صلى الله عليه وسلم إذا أرادوا الحج، كان المشركون يقولون لبيك لا شريك لك. قال فيقول النبي صلى الله عليه وسلم ويلكم قد أي كفى وحسبكم، فيقولون يزيدون ويقعون في الشرك، فيقولون إلا شريكا هو لك تملكه وما ملك، يقولون هذا وهم يطوفون بالبيت. فاليوم عندما ننظر أحيانا وللأسف من البعض أنه ربما يقع فيما كان يقع فيه هؤلاء، فربما يلبي ثم يدعو غير الله عز وجل أو يستغيث بغير الله عز وجل، قل يا فلان أغثنا، يا فلان نستعن بك، يا فلان، إلى آخره من هذه الاستغاثات والاستعانات. فإذن المختصر في هذا أن النبي صلى الله عليه وسلم أول ما أهل بالتوحيد، وهذا الذي نص عليه جابر بن عبد الله رضي الله عنه عندما قال فأهل النبي صلى الله عليه وسلم بالتوحيد. हज ऐसी अजीम इबादत है कि इसके अरकान में, वाजिबात में, सुनन में जो भी हज से मुतल्लिक़ अहकाम व मसाइल हैं, इन सब में किसी न किसी अंदाज में तौहीद का अमल दखल है और इस अक़ीदे का इजहार है। सबसे पहले आप देखें जो हज की इब्तिदा होती है, हज की इब्तिदा और हज की नीयत पर भी अक़ीदा तौहीद का इजहार है। जाबिर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हुमा बहुत बड़े जलीलुल कदर सहाबी हैं, सही मुस्लिम की हदीस है। वो फरमाते हैं कि अहल्ल नबिय्यु बित्तौहीद, कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो हज की नीयत की, एहराम बांधा, वो तौहीद के साथ उसका आगाज़ किया। और वो कलमा तौहीद क्या है जो हर हाजी की ज़ुबान पे होता है, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीका लक लब्बैक, इन्नल हम्दा वन निअमत लक वल मुल्क ला शरीका लक। अल्लाह मैं हाज़िर हूँ, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, अल्लाह मैं हाज़िर हूँ, मैं तेरी पुकार पे, तेरे हुक्म पे आ चुका हूँ, तेरे सिवा कोई माबूद बरहक नहीं है, ला शरीका लक, सिर्फ़ तू ही इबादत के लायक है, इन्नल हम्दा वन निअमत लक, बेशक हमद, हर किस्म की तारीफ़, हर किस्म की नेमतें तेरे ही लिए हैं, वल मुल्क, हर किस्म की बादशाहत तेरे लिए है, ला शरीका लक, तेरा कोई शरीक नहीं है, इन्नल हम्दा वन निअमत लक वल मुल्क ला शरीका लक। यानी ये कलिमाए तौहीद, ये तीनों अक़साम तौहीद को शामिल है। किताब व सुन्नत के दलाइल की रोशनी में जो उलमा ने तौहीद की 3 किस्में बयान की हैं, वो भी बदरजा अतम इस कलमाए हज में मौजूद हैं। और कहते हैं कि ये जो बाज़ लोग कहते हैं कि ये जो 3 किस्में तौहीद की हैं, ये लोगों ने अपने तौर पे बनाई हैं, नहीं, बल्कि किताब व सुन्नत के गौर व फिक्र, तदब्बर का यह नतीजा है।
वो 3 किस्में क्या हैं? तौहीद उलूहियत, तौहीद रुबूबियत और अस्मा व सिफ़ात की तौहीद। ये तीनों तौहीद की अक़साम हज में पाई जाती हैं और इसमें कारबंद रहने की तलकीन है और अक़ीदा तौहीद का इस्बात है और अक़ीदा शिरक की तरदीद है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़माने में मुशरिकीन इसमें भी डंडी मार जाते थे, तलबिया कहते थे ला शरीका लक, यहाँ उनको रुक जाना चाहिए था लेकिन फिर कहते थे इल्ला शरीका, एक शरीक है। यानी इस कलमाए हज में वो भी गैरुल्लाह को शिरक ठहराते। और जिस तरह के आजकल कुछ मुसलमान जो दीन से दूर हैं, अक़ीदा तौहीद का पता नहीं है, वो हज के दौरान वो भी गैरुल्लाह को पुकारते हैं, दूसरों से मदद चाहते हैं। तो ये शिरक हज की इबादत को ज़ायल कर देता है, उसको ख़त्म कर देता है। तो अक़ीदा तौहीद क्या है? सिर्फ़ और सिर्फ एक अल्लाह की इबादत और हर गैरुल्लाह की इबादत की तरदीद, उसकी मज़म्मत और उसकी नफ़ी। ومن مظاهر مقصد تحقيق التوحيد لله جل وعلا في الحج أنه صلى الله عليه وسلم عندما جاء إلى الميقات، ميقات ذي الحليفة، وأهل بالتوحيد، قال صلى الله عليه وسلم: اللهم حجة لا رياء فيها ولا سمعة. اللهم حجة لا رياء فيها ولا سمعة، أي أن هذه الحجة خالصة لله جل وعلا، ليس فيها حظا من حظوظ النفس، فلا يرائي ولا يسمع، ومن راى الله به، ومن سمع الله به، فهي خالصة لله جل وعلا. وهنا أيها الأحبة ننبه على أمر، وهو أنه ربما يعني إن شاء الله، وأسأل الله جل وعلا أن يكتب لنا هذا جميعا، أن يكتب لنا حج بيت الله الحرام وكذلك العمرة، وهو ما للأسف أحيانا ربما يشاهد بكثرة، وهو كثرة أنه يصور نفسه في الحج، يصور نفسه في الحج، يصور نفسه في العمرة، في كل مكان، في الطواف، في السعي، في الصلاة بعد الطواف، السنة، في الميقات، في الإحرام، في كل مكان، في الحلق أو التقصير. هذا ينافي هذه الأحاديث، ينافي إخلاص العبادة لله جل وعلا. ثم البعض ربما يضعها في الحالة أو يضعها في الواتس وينشرها، هذا كله يناقض الإخلاص لله جل وعلا. إذا لم يكن هذا رياء ولا سمعة، فما هو الرياء وما هو السمعة؟ هذه عبادة ما تظهر. لو كانت مثلا من الدروس التي ينفع بها والخير والدعوة، فهذا ينشر، كتب وغيرها ينشر، هذا من العلم. إذا كان قصده لله جل وعلا فهذا لا يدخل في هذه المسألة. أما هذه عبادة خالصة لله جل وعلا، ثم يحرص على أن يظهرها لجميع الناس، فلينتبه لهذا حفظني الله وإياكم. نعم. मक़ासद हज में से अक़ीदा तौहीद का बयान हो रहा है और एक अहम पहलू ये है कि जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मकाम मीक़ात ज़ुल्हुलैफ़ा तक पहुँचे। ज़ुल्हुलैफ़ा ये मदीना शरीफ और अहले मदीना का मीक़ात है, यानी जहाँ से एहराम बांधा जाता है उससे पहले, उसके बाद एहराम नहीं बांधना होता, पहले पहले। तो वहाँ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये अल्फाज दोहराए, अल्लाहुम्मा हज्जतन ला रिया वला सुमा, कि अल्लाह मैं ऐसा हज करने जा रहा हूँ, ऐसे हज की नीयत कर रहा हूँ जिसमें रियाकारी नहीं हो, नमूदो नमाइश ना हो, दिखलावा ना हो।
تو اس جملے میں بھی خالصتاً عقیدہ توحید کا اظہار ہے۔ نمود و نمائش، ریاکاری یہ عقیدہ توحید کے منافی ہے۔ تو کہتے ہیں کہ میں ایک اہم بات کی طرف توجہ دلانا چاہوں گا کہ بعض لوگ عمرہ اور حج پہ جاتے ہیں، اللہ ہم سب کو نصیب کرے، لیکن کچھ ایسے کام کرتے ہیں جو خالص توحید کے منافی ہے۔ عمرہ حج کے ارکان ادا کر رہے ہیں، طواف کر رہے ہیں، سعی کر رہے ہیں، حجامت بنا رہے ہیں، احرام باندھا ہوا ہے، اور وہ حاجی عمرہ کرنے والا اپنی تصویر بھی بنا رہا ہے اور پھر اس کو سوشل میڈیا پہ شیئر کر رہا ہے۔ تو کہتے ہیں کہ یہ عقیدہ توحید کے منافی ہے، خالص عقیدہ توحید کے منافی ہے، اس سے بچنا ضروری ہے۔ ہاں، تعلیم و تربیت کی، واعظ و نصیحت کی جو مجلسیں ہوتی ہیں اس کو نشر کرنے میں مقصد ہوتا ہے کہ لوگ اس سے مستفید ہوں۔ ہر کوئی اپنی سیلفی لے کر شیئر کرے گا، اس سے کیا مقصد ہے؟ وہ یہی بتانا مقصود ہے نا کہ دیکھو میں حاجی ہو گیا ہوں، میں عمرہ کر رہا ہوں۔ تو اس میں نمود و نمائش، ریاکاری آتی ہے، تو اس سے اوائڈ کرنا، بچنا ہر ایک کے لیے ضروری ہے۔ أن الله جل وعلا أيضا من مظاهر مقصد التوحيد في الحج أن الله جل وعلا بين في محكم كتابه وعلى لسان رسوله صلى الله عليه وسلم أن من أعظم مقاصد الحج ذكر الله جل وعلا ليتحقق التوحيد لله سبحانه وتعالى. قال الله جل وعلا: ويذكر الله في أيام معدودات، ويذكر الله في أيام معدودات، فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. فهذه الآية العظيمة كلها توحيد لله جل وعلا، وأعظم ذلك أنه شرع لذكر الله جل وعلا لا لذكر غيره، لا لذكر غيره. ويقول الله جل وعلا: ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام. إذن من مقاصد الحج العظيمة أنه شرع لذكر الله جل وعلا، وهذا من أعظم ما يحقق توحيد الله سبحانه وتعالى. بل لو نظرنا لكثير من الأعمال في الحج لنجد أن من أكثر ركائزها ذكر الله سبحانه وتعالى، ذكر الله سبحانه وتعالى، حتى فيما يسن تجد ذكر الله جل وعلا. حج کے جو مقاصد توحید ہیں ان کا ایک عظیم و شان مظہر یہ ہے جو حج کے ایام میں بالخصوص ہر جگہ یہ نظر آتا ہے، وہ ہے اللہ کا ذکر۔ صرف اور صرف ایک اللہ کا ذکر کرنا اور ہر غیر اللہ کے ذکر سے بچنا، یعنی بطور عبادت، یہ حج کا اہم مقصد ہے۔ تو اللہ رب العزت نے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے کتاب و سنت میں اس کو مختلف انداز میں پیش کیا ہے۔ وَاذْكُرُوا اللَّهَ فِي أَيَّامٍ مَعْدُودَاتٍ، تو یعنی جو معدودات دن ہیں، معلومات دن ہیں، ان میں اللہ کا ذکر کرو۔ فَمَن تَعَجَّلَ فِي يَوْمَيْنِ فَلَا إِثْمَ عَلَيْهِ وَمَن تَأَخَّرَ فَلَا إِثْمَ عَلَيْهِ وَاتَّقُوا اللَّهَ۔ یہ کہتے ہیں یہ ساری آیت یہ اللہ کے ذکر کی طرف رہنمائی کرتی ہے، اللہ کی یاد دلاتی ہے۔ اور اسی طرح قربانی کے جو مسائل احکام ہیں، قربانی کے جانور کو ذبح کرتے ہوئے بھی اللہ کا نام لینا ہے۔ تو اللہ رب العزت کے ذکر کو قائم کرنا حج کے ایک اہم مقاصد میں سے ہے، اور ذکر اللہ سے عقیدہ توحید مضبوط ہوتا ہے۔ انسان جو صرف اور صرف ایک اللہ کو یاد کرتا ہے، اس کے ذہن میں یہ بات راسخ ہو جاتی ہے کہ ہر عبادت کے لائق بھی وہ صرف ایک اللہ ہے۔
ومظاهر هذا المقصد كما مر هي كثيرة جدا، ولكي أترك المجال للزميل الأستاذ الدكتور حسين بن نفاع الحربي سأذكر آخر هذه المظاهر. كما قلنا الحج كله توحيد لله جل وعلا، فلو مثلا تأملنا السير إلى الحج نجد أن من السنة أنه إذا واجه مرتفعا أن يقول الله أكبر، وإذا نزل يقول سبحان الله. بل حتى في السنن كما مر أن سنتي ركعتي الطواف يقرأ فيها بقل يا أيها الكافرون وقل هو الله أحد، وكلها توحيد لله جل وعلا. في الطواف توحيد، في السعي توحيد، في يوم عرفة سنقف عندها قليلا، في يوم عرفة توحيد، المبيت بمزدلفة، الرمي، الذبح، كل أعمال الحج هي توحيد لله جل وعلا. ولأن النبي صلى الله عليه وسلم قال الحج عرفة، فسنقف عند هذا الركن العظيم من أركان الحج وهو يوم عرفة. فالنبي صلى الله عليه وسلم يقول خير ما قلت أنا والنبيون من قبلي يوم عرفة لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. انظروا، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، فكلها توحيد لله جل وعلا، وهو خير ما قاله النبي صلى الله عليه وسلم والأنبياء من قبله. ثم وللأسف يأتي من يقول أهل السنة أهل الحديث إلى غير ذلك هؤلاء ليس عندهم إلا توحيد وتوحيد. نعم، عقيدتنا وديننا توحيد، لأن الله جل وعلا سبحانه هو الذي عظم التوحيد في القرآن، والنبي صلى الله عليه وسلم هو الذي بين عظمة شأن التوحيد في سنته. ثم كما لا يخفى عليكم بأن هذا اليوم العظيم يتفرغ فيه لدعاء الله جل وعلا وحده، ويتضرع له سبحانه بالدعاء، والدعاء من أعظم دلائل التوحيد، بل الدعاء هو العبادة كما جاء عن النبي صلى الله عليه وسلم. إذن أيها الأحبة، عندما نتأمل هذه العبادات العظيمة أننا نجعل أن مرجعها كله يعود إلى غاية عظمى، وهي الغاية التي خلق من أجلها الخلق، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. मैं अपनी बात को मुख्तसर करता हूँ। मेरे बाद मेरे साथी डॉक्टर हुसैन अल हरबी साहब भी बात करेंगे इंशाल्लाह इस मौजू पर। तो मैं अपनी बात को वाइंड अप करते हुए दो चंद बातें वो शेयर करना चाहता हूँ कि हज अव्वल ताखर इसमें अक़ीदा तौहीद का भरपूर इजहार है, नीयत से लेकर आखिर तक। तवाफ़ आदमी करता है, सही करता है, और मुज़दलिफ़ा मिना में ठहरता है, मबीत करता है। जहाँ भी वो जाता है उसके दिलो दिमाग में सिर्फ़ और सिर्फ एक अल्लाह की याद होती है, अल्लाह का ज़िक्र होता है। तो कहते हैं कि हज के हर अमल में अक़ीदा तौहीद का भरपूर इजहार है। तो मैं अब आपको अरफ़ा की तरफ ले जाता हूँ। यौम अरफ़ा जो 9 ज़िलहज है, अल-हज्जु अरफ़ा, जिसके बारे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया। कहते हैं कि इस दिन भी अक़ीदा तौहीद का इजहार अपने कमाल को होता है। वो किस तरह? नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बेहतरीन दुआ, बेहतरीन कलिमा जो मैंने और मुझसे पहले नबियों ने यौम अरफ़ा के दिन कहा, वो कलिमा तौहीद है, ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लह, लहुल मुल्कु व लहुल हम्दु
وهو على كل شيء قدیر۔ تو اس ورد کا، اس وظیفے کا کثرت سے اظہار ہوتا ہے یوم عرفہ، ہر حاجی کی زبان پہ ہوتا ہے۔ تو کہتے ہیں کاش اس کا اظہار ہمارے کردار میں بھی ہو، ہمارے عمل سے بھی ہو۔ تو اور اسی طرح عرفات کے دن اس کلمہ توحید کا اقرار کرتے ہوئے دعا کا اہتمام ہوتا ہے، کثرت کے ساتھ دعا کی جاتی ہے، اور دعا تو ہے ہی عبادت کا مغز ہے، عبادت کی روح ہے، اصل العبادہ ہے۔ تو دعا جو عبادات میں بڑی قسم ہے، تو دعا کا اہتمام بھی یوم عرفہ میں ہوتا ہے۔ تو اس سے بھی پتہ چلتا ہے کہ حج ہمیں عقیدہ توحید کا درس دیتا ہے۔ اور کہتے ہیں کہ بعض لوگ لا علمی کی وجہ سے یہ اعتراض کرتے ہیں کہ یہ اہل سنت، یہ اہل حدیث، ان کے پاس عقیدہ توحید کے سوا کچھ نہیں ہے۔ کہتے ہیں کہ یہ اللہ کا انعام ہے، اس کا کرم ہے کہ اس نے ہمیں عقیدہ توحید سے مالا مال کیا ہے، اور یہ ہر سعادت اور ہر کامیابی کی کنجی ہے، اور ہر ایمانی روحانی ترقی کا ذریعہ ہے۔ تو ہم نے اپنے عقیدہ توحید کو قائم رکھنا ہے، اس کی اصلاح کرتے رہنا ہے، اور جو شخص حج کرے لیکن عقیدہ توحید میں کمزور ہے تو اس کے حج کا کوئی خاص فائدہ نہیں ہوگا۔ تو ہمیں چاہیے کہ ہم اپنے عقائد کی اصلاح بھی کریں اور حج کریں تو خالصتاً موحد ہو کر، صرف اور صرف ایک اللہ کی عبادت کرتے ہوئے۔ اللہ تعالیٰ ہمیں عمل کی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ آپ کو برکتیں عطا فرمائے۔ تو ابھی ہم گفتگو کے دوسرے حصے کی طرف منتقل ہوتے ہیں۔ انا ادعو فضیلۃ الاستاذ الدکتور حسین بن نفع الحربی حفظہ اللہ تعالی فلیتفضل مشکورا۔ اب ہمارے جو دوسرے مہمان ہیں ڈاکٹر حسین صاحب، یہ بھی ماشاءاللہ مدینہ یونیورسٹی کے سینئر استاد اور آج کل اسلامی یونیورسٹی میں تاریخ اور سیرت کے شعبہ کے ہیڈ ہیں۔ تو انشاءاللہ ان کی بات توجہ سے سنیں۔ سمجھ آ رہی ہے نا توجہ سے؟ ترجمہ اگر کوئی کسی کو جملہ سمجھ نہ آئے تو وہ نوٹ کر لے، وہ بعد میں پوچھ سکتا ہے۔ بارک اللہ فیک۔ بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه، أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. السلام ورحمۃ اللہ۔ وأسأل الله تعالى في بداية هذا اللقاء المبارك أن يجعلنا وإياكم من عباده الصالحين المصلحين، وأن يوفقنا لما يحب ويرضى، وأن يرزقنا العلم النافع والعمل الصالح، وأن يتقبل منا أعمالنا بقبول حسن، وينبتها نباتا حسنا، ويضاعفها لنا أضعافا كثيرة. في بداية هذا اللقاء يعني أتوجه بالشكر الجزيل بعد شكر الله تبارك وتعالى لأخينا فضيلة الدكتور طاهر جزاه الله خيرا على حرصه الشديد في الحقيقة ومتابعته المستمرة، وكل يوم يرسل رسائل متى تأتون متى تأتون، وينسق مع أخي الفاضل الدكتور حامد حتى يعقد مثل هذا اللقاء في هذا الجامع المبارك. أسأل الله عز وجل أن يجعل هذه الأعمال وهذه الجهود في موازين حسناته وحسنات القائمين معه على هذا المسجد المبارك. بارك الله فيك. بداية يا أحبة أود أن أسألكم ما دام محاضرتنا عن مقاصد الحج، هل حججتم؟ آپ سے پوچھ رہے ہیں کہ آپ نے حج کیا ہے؟ آپ میں سے کس نے کیا وہ ہاتھ کھڑا کر دیں۔ الذي حج يرفع يده. انشاءاللہ۔ ما شاء الله تبارك الله، ما شاء الله. من حج ويسر الله عز وجل له الحج فليحمد الله على هذه النعمة العظيمة، فإنها من أعظم النعم. ومن لم يحج لا يحزن، لأن الله عز وجل قال في كتابه الكريم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. والحديث الذي ذكره زميلنا الدكتور حامد حديث ابن عمر قال:
بني الإسلام على 5، ثم قال وحج البيت لمن استطاع إليه سبيلا. فمن يسر الله عز وجل له الحج فالحمد لله، ومن لم ييسر الله عز وجل له الحج فليبشر بالخير إذا كانت نيته صادقة أنه لو تيسر له الحج لحج، أن الله عز وجل يكتب له أجر الحجاج والمعتمرين وهو مقيم هنا في إسلام أبد. الله أكبر. لأن النبي صلى الله عليه وسلم يقول في الحديث الصحيح لما ذهب في غزوة تبوك، قال صلى الله عليه وسلم لأصحابه: إن بالمدينة أقواما ما سرتم مسيرا ولا نزلتم واديا إلا شركوكم في الأجر، منعهم العذر، يعني ما يستطيع يذهب، فيكتب الله عز وجل له أجر العامل مثلا بمثل. وهذا من كرم الله، ومما يدل على العناية بأعمال القلب، لأن أعمال القلب يا أحبة هي التي تبلغ بالمسلم الدرجات العالية، وربما يكون أكثر أجرا من العاملين والمجتهدين في العمل إذا صدقت نيته لله جل وعلا. ويقول النبي صلى الله عليه وسلم في الحديث الآخر: إذا مرض العبد أو سافر كتب له ما كان يعمل مقيما صحيحا. الله أكبر. فهذا يدل يا أحبة على أن الإنسان يعتني بقلبه وبنيته وينوي الخير، فإن يسره الله عز وجل له فالحمد لله، وإن لم ييسره الله عز وجل له كتب له أجر العمل به. نعم. ابتدائی گفتگو میں اللہ رب العزت کی حمد و ثنا کے بعد میں اپنے بھائی دوست ڈاکٹر طاہر اور ان کی ساتھیوں کا شکریہ ادا کرتا ہوں، اور مجھے بڑی خوشی ہے کہ چند دنوں سے وہ بڑی محنت سے یہ پروگرام ترتیب دے رہے ہیں، ہمارے ساتھ رابطے میں رہے، اور اس پروگرام کی افادیت اور پھر اس کے منظم کرنے میں اور اس کو قائم کرنے میں جو انہوں نے محنت کی ہے اللہ تعالیٰ قبول فرمائے۔ تو پھر انہوں نے پوچھا کہ آپ میں سے کس نے حج کیا ہے، تو آپ نے جواب دیا، تو جس نے حج کیا ہے وہ اللہ کا شکر ادا کرے، اللہ نے توفیق عطا فرمائی، اور جس نے حج نہیں کیا ان کے لیے بھی خوشخبری ہے۔ وہ کس طرح؟ احادیث کی روشنی میں اگر کوئی شخص کسی عمل خیر کا ارادہ کرتا ہے، نیت کرتا ہے، لیکن عمل کی توفیق نہیں ملتی، عمل کرنے میں کوئی شرعی عذر آ جاتا ہے، وسائل نہیں ہیں، صحت نہیں ہے، کوئی اور عذر آ جاتا ہے، تو اللہ تعالیٰ اسے اس کی نیت کے مطابق اجر عطا فرماتے ہیں۔ آپ کی نیت اگر خالص ہے، سچی ہے حج کرنے کی، تو آپ اسلام آباد میں بیٹھے ہیں تو انشاءاللہ اللہ تعالیٰ آپ کو حج کرنے والوں کا بھی ثواب دیں گے۔ اس کی دلیل ایک بڑی عظیم و شان حدیث بیان کی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جب غزوہ تبوک سے واپس ہو رہے تھے، آپ کو پتہ غزوہ تبوک بڑا معرکۃ العراء غزوہ تھا، آزمائش تھی بہت بڑی، تو آپ نے ایک موقع پر اپنے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین سے خطاب کیا، فرمایا کہ مدینہ میں کچھ ایسے لوگ ہیں جو تمہارے ساتھ اس سفر میں شامل نہیں ہیں، انہوں نے وادیوں کو، مسافتوں کو نہیں کاٹا، وہ گھر میں رہے مدینہ میں، لیکن ان کو عذر نے روک دیا، تو اس عذر کی وجہ سے وہ تمہارے ساتھ اس سفر میں نہیں ہیں، لیکن اللہ نے ان کو ان کی نیتوں کے مطابق اجر دیتے ہوئے ان کو تمہارے ساتھ تمہارے ثواب میں شریک کیا ہے۔ یعنی مدینہ سے تبوک آنا جو کہ 700 کلومیٹر ہے تقریباً، اور مشقت برداشت کرنا، پیسہ وقت سب کچھ دیا، یہ تمہارے لیے جو اجر و ثواب ہے، اس اجر و ثواب میں تمہارے وہ ساتھی بھی شامل ہیں جو
मदीना में तुम्हारे साथ शरीक नहीं हो सके, लेकिन उनकी नीयत साफ़ थी कि अगर अल्लाह हमें मौका दे, माल दे, सेहत दे, तो हम ज़रूर आपके साथ होते। तो उनके उज़र की वजह से और उनकी नीयत की वजह से अल्लाह ने उनको घर बैठे ही वो सवाब दे दिया। इसी तरह अहादीस में है कि जो शख्स हालत सेहत में और हालत इकामत में जो काम करता है, फिर वो बीमार हो जाता है, सफ़र उसको लाहिक हो जाता है, तो जो सवाब उसे हालत सेहत में, हालत इकामत में मिलता है, वही सवाब उसे हालत सफ़र और हालत मरज़ में मिलेगा। मिसाल के तौर पे हालत सेहत में वो पाँचों वक्त की नमाज़ें बाजमात पढ़ता है, हालत मरज़ में घर में पढ़ता है, तो अल्लाह ताला उसे पाँचों नमाज़ों का बाजमात सवाब देंगे। क्यों? उसका पहला अमल इसी तरह का था और उसकी नीयत इरादा है कि अगर ये मेरे रुकावट ना हो तो मैं ये काम करूँ। तो अल्लाह ताला का शुक्र अदा करना चाहिए हर हालत में। जिसने हज किया वो भी शुक्र अदा करे, जिसने नहीं किया अल्लाह से दुआ भी करे और मायूस ना हो, गम ना खाए, तो इंशाअल्लाह अल्लाह ताला उसके लिए भी आसानी पैदा करेंगे। من أعظم مقاصد الحج أيها الأحبة تحقيق الاتباع لرسول الله صلى الله عليه وسلم. هذا من أعظم مقاصد الحج، تحقيق الاتباع لرسول الله صلى الله عليه وسلم. يا أحبة، من أعظم نعم الله تبارك وتعالى علينا نحن كمسلمين أننا من أمة محمد صلى الله عليه وسلم. الله اختصنا من بين الخلائق جميعا لنكون من أمته، أمة هذا النبي الكريم أفضل الأنبياء والمرسلين عليهم السلام. خصه الله عز وجل بخصائص ليست لغيره، وأكرمنا الله عز وجل وشرفنا بأن نكون من أمته صلى الله عليه وسلم. فإذن ما هو المطلوب منا؟ أن ننظر ماذا كان يعمل رسول الله صلى الله عليه وسلم فنعمل مثل عمله، بماذا أمرنا فنمتثله، وعن ماذا نهانا فننتهي عنه. هكذا يكون المسلم في حياته. يقول النبي صلى الله عليه وسلم لعثمان بن مظعون رضي الله عنه وأرضاه: أما لك بي أسوة؟ أما لك بي أسوة؟ ولما جاء 3 نفر إلى بيت عائشة رضي الله عنها وأرضاها فسألوها عن عبادة رسول الله صلى الله عليه وسلم في بيته، فأخبرتهم عائشة، قالت: كان يكون في مهنة أهله يخصف نعله ويخيط ثوبه ويحلب شاته، فإذا أذن قام للصلاة. فكأنهم تقالوها، يعني تقالوا العبادة. فقال بعضهم لبعض: هذا رسول الله صلى الله عليه وسلم قد غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر. يعني كأنهم يقولون ما يحتاج إلى عبادة كثيرة لأنه غفر له. فقال أحدهم: أما أنا فأصوم الدهر. وقال الآخر: وأما أنا فأصلي الليل كله. وقال الثالث: وأما أنا فلا أتزوج النساء. يريد ماذا؟ يريد أنه يتفرغ للعبادة. فلما جاء النبي صلى الله عليه وسلم وأخبرته عائشة صعد المنبر صلى الله عليه وسلم وقال: ما بال أقوام يقولون كذا وكذا وكذا، ثم قال: أما إني أخشاكم لله وأتقاكم له. والله ما يوجد على وجه الأرض أحد يخشى الله ويتقيه أعظم من محمد صلى الله عليه وسلم، لا يوجد. مهما بلغ في العبادة، أي والله مهما بلغ في العبادة ومهما بلغ في العمل لا يمكن أن يصل إلى مرتبة رسول الله صلى الله عليه وسلم.
هذه قاعدة، أن أخشى الناس وأتقاهم لله هو رسول الله صلى الله عليه وسلم. فإذا أردت أن تصل إلى هذه المنزلة فعليك باتباعه حتى تصل إلى مرحلة معينة، لكن تصل إلى مرتبته صلى الله عليه وسلم ما يمكن. فلذلك لما أصل هذا الأصل، وهو أنه أخشانا لله وأتقانا لله، بعد ذلك بين عمله صلى الله عليه وسلم، قال: أما إني أصلي وأرقد وأصوم وأفطر وأتزوج النساء فمن رغب عن سنتي فليس مني. فمن رغب عن سنتي فليس مني. طيب، ولذلك النبي صلى الله عليه وسلم فين يظهر الاتباع؟ في الحج. كان صلى الله عليه وسلم في كثير من مواقف الحج يقول لأصحابه: لتأخذوا عني مناسككم، لتأخذوا عني مناسككم، لتأخذوا عني مناسككم، يعني انظروا أنا ماذا أقول فقولوا مثل ما أقول، انظروا كيف أطوف، كيف أسعى، كيف أقف بعرفة، كيف أبيت في مزدلفة، كيف أرمي الجمار، كيف أذكر الله، فافعلوا مثل ما أفعل. ولذلك ذكر بعض أهل العلم أن رسول الله صلى الله عليه وسلم كان في أغلب مواقف الحج على دابته، قالوا حتى يراه الجميع ويقتدون به صلى الله عليه وسلم. فيا مسلم انتبه، إذا أردت أن تعبد الله بعبادة فسل: هل فعلها النبي صلى الله عليه وسلم؟ فإن فعلها، طيب كيف فعلها؟ كيف كان يصلي؟ كيف كان يصوم؟ كيف كان يحج؟ كيف كان يعتمر؟ كيف كان يذكر الله؟ كيف كان يقرأ القرآن؟ كيف كان يقوم الليل؟ كيف كان يصل رحمه؟ كيف كان يتعامل مع ضيوفه، مع أصحابه، مع نسائه، مع الكبار، مع الصغار، في المسجد، في السوق، في الشارع، في السفر، في الإقامة. كل هذا وضحه لنا رسول الله صلى الله عليه وسلم، ونقله لنا صحابته الكرام، فلم يبق لأحد عذر يا أحبة، ما في، كل شيء وضحه. الله عز وجل يقول: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فإذا نستفيد من الحج أن نكون متبعين لا مبتدعين، أن نكون متبعين لرسول الله صلى الله عليه وسلم لا مبتدعين. فعمل قليل في سنة خير من عمل كثير في غير سنة. نعم. हज के अजीम व शान मकासद व अहदाफ में से एक अहम चीज़ ये है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की इत्तिबा, आपकी इक्तिदा, आपकी इताअत का दर्स है। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज कैसे किया और आपने हज के हर अमल को कैसे सर अंजाम दिया, एक तो हज का ये एक अहम दर्स है। हज के अलावा भी जो भी मुसलमान इबादत करे, ज़रूरी है कि उसमें रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत को सामने रखे और आपकी सुन्नत को फॉलोअप करना, उसकी इक्तिदा करना, ये मेयार हक़ है। कोई मुसलमान बड़ा अमल करे, छोटा करे, अगर उसमें सुन्नत रसूल को मलहूज़ नहीं रखा गया तो वो अल्लाह की बारगाह में कबूल नहीं है। तो हज हमें इस बात का भी दर्स देता है कि हम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की इत्तिबा करते हुए, आपकी इताअत करते हुए हज करें। और आपने मुतअद्दिद बार फरमाया लिताख़ुज़ू अन्नी मनासिककुम, और फरमाया ख़ुज़ू अन्नी मनासिककुम। और आपने हज के दौरान अक्सर आपने अपनी ऊँटनी पे आप सवार रहे, क्यों? ताकि
ان لوگوں کو پتہ چلتا جائے کہ آپ حج کس طرح کر رہے ہیں اور آپ لوگوں سے مخاطب ہوتے رہے. تو سنت رسول صلی اللہ علیہ وسلم ہمارا دین ہے، اور آپ کی سنت کے بغیر جو عمل بھی ہوگا وہ اللہ کی بارگاہ میں قبول نہیں ہوگا. اور یہ دین مکمل ہے، اور یہ دین اسلام ہے، یہ اللہ کا انعام و کرم ہے. تو دین کتاب و سنت کی صورت میں محفوظ ہے. ایک دلیل سن لیں سنت کی اہمیت کے بارے. مشہور حدیث ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے کاشانہ نبوت میں کچھ لوگ تشریف لائے. پوچھا 3-4 آدمی کہ آپ کا معمول کیسا ہے، گھر میں آپ کیا کرتے ہیں؟ تو انہوں نے بتایا گھر والوں نے کہ آپ گھر میں رہ کر گھر کے جو کام ہوتے ہیں وہ کر لیتے ہیں، دودھ دھو لیتے ہیں، اپنی جوتا سیدھا کر لیتے ہیں، اس کو سی لیتے ہیں، جو گھر کے امور خانہ ہیں اس میں تعاون کرتے ہیں، اور فلاں وقت عبادت کرتے ہیں. تو گویا کہ ان لوگوں نے اس عمل کو کم سمجھا اور کہا کہ ہمیں تو آپ سے زیادہ عبادت کرنی چاہیے، ہم آپ کے درجے کے نہیں ہیں، تو ہمیں آپ سے بڑھ کر عبادت کرنی چاہیے تاکہ ہم اعلیٰ مقام حاصل کریں اللہ کے ہاں. تو ان میں سے پھر ایک نے کہا کہ آج کے بعد میں ہمیشہ روزے سے رہوں گا، افطار نہیں کروں گا. ایک نے کہا کہ ساری رات قیام کروں گا. تیسرے نے کہا کہ میں اپنی بیوی کے پاس نہیں جاؤں گا، نکاح شادی سے قطع تعلقی کرتا ہوں. کتنے پاکیزہ خیالات ہیں، لیکن محض پاکیزہ خیالات ہونا یا نیک ارادہ ہونا، بعض لوگ کہتے ہیں کہ بھئی میری نیت تو صاف ہے. نیت صاف ہونے کے ساتھ ساتھ اتباع رسول بھی لازمی ہے. تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تشریف لائے، فرمایا انی اخشاکم للہ و انی اتقاکم للہ، میں تم میں سے سب سے زیادہ اللہ سے ڈرنے والا ہوں، میرے دل میں سب سے زیادہ خوف خدا ہے. اس کے باوجود میں روزہ بھی رکھتا ہوں، افطار بھی کرتا ہوں، میری بیویاں بھی ہیں، رات کو قیام بھی کرتا ہوں. یعنی آپ نے دنیا اور دین کا ایک حسین امتزاج پیش کیا. تو سنت کو فالو اپ کرنا، سنت کی اتباع کرنا، اسی میں خیر ہے. ہم جو بھی کام کریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت کو سامنے رکھ کر کریں. اور آپ صلی اللہ علیہ وسلم سے محبت کا ایک اہم تقاضا بھی ہے کہ ہم آپ کی بات کو من وعن تسلیم کریں اور اس پر عمل کریں، اور آپ کا طریقہ ہی ہم سب کے لیے قابل حجت ہے، قابل نمونہ ہے. بارک اللہ فیک. إذا انتهى الوقت نعم. يا أحبة، عشر دقائق. طيب يا أحبة، المتأمل في أركان الإسلام الخمسة، أركان الإسلام الخمسة، الشهادتين، إقامة الصلاة وإيتاء الزكاة والصوم والحج. المتأمل في هذه الأركان الخمسة يجد أن منها عبادات قولية وهي الشهادتان، طيب، ومنها عبادات بدنية وهي الصلاة والصيام، ومنها عبادات مالية وهي الزكاة. ويوجد ركن واحد جمع هذه الأعمال كلها، وهو قولي وبدني ومالي. ولذلك روي عن أبي حنيفة رحمه الله تعالى أنه كان يفاضل بين الأعمال الصالحة حتى حج، فلما حج لم يكن يعدل بالحج شيئا من العبادات لما شاهد مما يعني يشتمله الحج من أعمال صالحة كثيرة ومتنوعة لا تكون إلا في الحج. ولذلك الله عز وجل جعل خير أيام الدنيا
أيام العشر، أيام العشر الأوائل من ذي الحجة جعل خير أيام الدنيا. ما من أيام، يقول النبي صلى الله عليه وسلم، ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه العشر. أظن الدكتور رائد عنده غدا عنها ولا؟ إن شاء الله. نعم هذا الموضوع. أيوة، حتى ما نستبق الحدث نترك لأخينا الدكتور رائد. ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه العشر. هي 10 أيام، وجمهور أهل العلم على أنها خير من العشر الأواخر من رمضان. هذه 10 أيام يجتمع فيها من العبادات ما لا يجتمع في غيرها، وأعظم الأعمال فيها حج بيت الله الحرام. يعني للإنسان أن ينتبه لهذا الأمر. فالحج يقول الله عز وجل فيه: وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق ليشهدوا منافع لهم. الله عز وجل نكرها، والتنكير يدل على الكثرة والعظمة. ولذلك يقول ابن كثير رحمه الله تعالى: تشتمل على المصالح الدينية والدنيوية. هذه المنافع تشتمل على المصالح الدينية والدنيوية، كما قال الله جل وعلا: ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم، يعني حتى ممارسة التجارة في الحج والبيع والشراء لا بأس بها، ولا تنقص أجر الحاج شيئا، ولا تخالف الإخلاص، كما قال القرطبي رحمه الله تعالى. لماذا؟ لأنه روي عن ابن عباس رضي الله عنه وأرضاه أنه سئل، جاءه سائل فقال: إني أكري، يعني أبيع وأشتري في الحج، فقيل لي: بطل حجك. يعني قال لي بعض الناس: حجك باطل لأنك تبيع وتشتري في الحج، والمفترض أنك تتفرغ للعبادة. فقال ابن عباس رضي الله عنه وأرضاه: سئل رسول الله صلى الله عليه وسلم عن مسألتك هذه فسكت، حتى أنزل الله عز وجل عليه: ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم. وبين في رواية أخرى أن الناس في الجاهلية كان عندهم سوق عكاظ ومجنة وذي المجاز، كانوا يبيعون ويشترون، فلما جاء الإسلام تحرجوا أن يبيعوا وأن يشتروا وأن يتاجروا، فأنزل الله عز وجل هذه الآية. فمن منافع الحج أن يكتسب الإنسان الأخلاق الفاضلة، والذي حج يدرك هذا. من الأخلاق الفاضلة التي يكتسبها الإنسان في الحج الصبر، وأن يتعود على الصبر. بدون الصبر سيتأثر حجه. لماذا؟ لأن الحج سفر، والسفر مشقة تحتاج إلى صبر. الحج فيه غربة وبعد عن الأهل وعن الوطن. الحج فيه زحام شديد جدا في أماكن محدودة، فمن لم يكن عنده صبر ما يستطيع. أيضا الحج فيه يحتاج إلى نفقة، والنفقة هذه تحتاج إلى معاناة حتى تنفق. أيضا الحج فيه بعد كما قلنا عن الأهل وعن الوطن، وفيه أيضا أمور محظورة على الحاج، فلا بد أن يتعود على الصبر
في الحقيقة الحج كأنه دورة تدريبية يتدرب فيها الإنسان على الأخلاق الفاضلة. ولا يخفى عليكم منزلة الأخلاق في الإسلام، فقد سئل النبي صلى الله عليه وسلم عن أكثر ما يدخل الناس الجنة. إيش أكثر شيء يدخل الناس الجنة؟ فقال صلى الله عليه وسلم: تقوى الله وحسن الخلق. وقال صلى الله عليه وسلم في الحديث الآخر: أقربكم مني مجلسا يوم القيامة. تريد أن تكون جارا لرسول الله صلى الله عليه وسلم في الجنة؟ आप पड़ोसी बनना चाहते हैं जन्नत में अल्लाह के रसूल के? اسمع ماذا يقول صلى الله عليه وسلم: أقربكم مني مجلسا يوم القيامة أحاسنكم أخلاقا. الله أكبر. أحاسنكم أخلاقا، في رواية: الموطؤون أكنافا الذين يألفون ويؤلفون ولا خير في من لا يألف ولا يؤلف. فانظر إلى منزلة الأخلاق. بل هناك حديث آخر أعظم من هذا، يقول النبي صلى الله عليه وسلم: أنا زعيم، يعني ضامن. ضامن يعني النبي صلى الله عليه وسلم يضمن لك هذا. أنا زعيم ببيت في ربض الجنة، يعني في أدناها. لمن؟ قال: لمن ترك المراء وإن كان محقا. المراء يعني الجدال العقيم الذي تكون عاقبته غالبا البغضاء والشحناء. قال: وزعيم ببيت في وسط الجنة. وسط الجنة الآن ارتفع قليلا. وببيت في وسط الجنة لمن ترك الكذب وإن كان مازحا. يبتعد عن الكذب جملة وتفصيلا حتى في حال المزاح. هذا يضمن له رسول الله صلى الله عليه وسلم بيتا في وسط الجنة. قال: وزعيم ببيت في أعلى الجنة. أعلى الجنة الفردوس الأعلى. لمن؟ قال: لمن حسن خلقه. رأيت كيف منزلة الأخلاق الفاضلة؟ والعجيب سبحان الله أنك إذا تأملت هذا الحديث أن جميع المنازل لأهل الخلق الفاضل، فكأن الدين كله أو كأن الدين كله خلق فاضل، في أدنى الجنة وفي وسطها وفي أعلاها. ولذلك ورد عن ابن عباس أنه كان يقول: الدين خلق، فمن فاقك في الخلق فاقك في الدين. فإذن الحج نتعلم منه الأخلاق الفاضلة، الصبر، التواضع. نتجرد من الملابس ونلبس ثوبين أبيضين، إزار ورداء، بطريقة معينة، متواضع لا كبرياء. لذلك ورد عن أنس رضي الله عنه وأرضاه أنه قال: حج رسول الله صلى الله عليه وسلم في رحل رث وقطيفة قد تساوي 4 دراهم وقد لا تساوي. يعني القطيفة التي حج عليها رسول الله صلى الله عليه وسلم قد لا تساوي حتى 4 دراهم. ثم كان يقول: اللهم حجة لا رياء فيها ولا سمعة. يتعلم الإنسان التواضع في الحج، تواضع، ابتعد عن الكبر. الكبر لا خير فيه. ثم عجيب كيف تتكبر؟ ولماذا تتكبر؟ أنت من أنت حتى تتكبر وتشمخ بأنفك؟ ما هي بدايتك وما هي نهايتك؟ تتكبر على ماذا؟ والله يا أحبة نحن لا نسبة لنا في هذا الكون، ما فيه نسبة أصلا، ما لنا نسبة.
ما تقول 1%، 2%، 20%، لا، لا نسبة لنا في هذا الكون، لا شيء. تتكبر على ماذا؟ ولذلك كان عبد الله بن المبارك يقول: أولك نطفة مذرة وآخرك جيفة قذرة وأنت فيما بينهما تحمل في جوفك العذرة. تتكبر على ماذا؟ تشمخ بأنفك على ماذا؟ والنبي صلى الله عليه وسلم يقول في الحديث الآخر: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. يعني لو كان شيئا يسيرا من الكبر في قلبك تتعرض لهذه العقوبة، فكيف بمن كان في قلبه أمثال الجبال من الكبر؟ مما نستفيد من الحج الإنسان يتواضع، يتعلم التواضع، يبتعد عن الدنيا ويزهد فيها ويأخذ ما يكفيه في سفره وما يعينه على حجه، ويختلط بإخوانه ويقف بجانبهم ويتحمل الزحام معهم في الطواف في السعي، يكون إنسانا متواضعا. أسأل الله عز وجل لي ولكم التوفيق والسداد. جزاکم اللہ خیرا، بارک اللہ فیکم۔ بہت اہم باتیں ہوئی ہیں، اس کا اختصار یہ ہے کہ حج ایک جامع عبادت ہے، اور حج کی وجہ سے جو عشرہ ذو الحج ہے اس کی بڑی عظمت ہے۔ یعنی جو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا کے جو بہترین دن ہیں جن میں سب سے زیادہ اجر و ثواب ملتا ہے وہ عشرہ ذو الحج ہے۔ کیوں؟ کہ حج بھی ان دنوں میں آتا ہے۔ تو اس موضوع پر انشاءاللہ کل نماز مغرب کے بعد بیان ہوگا۔ ڈاکٹر رائد الحسیمی صاحب جو ڈین کلیہ شریعہ ہیں وہ اس موضوع پر درس دیں گے۔ کہتے کہ میں اس موضوع پہ نہیں آتا، وہ کل اس موضوع پہ انشاءاللہ بیان ہوگا۔ تو حج کے اہم مقاصد میں سے یہ ہے کہ اس میں اخلاق عالیہ اور مکارم نبیلہ کی تعلیم ملتی ہے۔ انسان کا اخلاق درست ہوتا ہے، صبر، تواضع، تحمل، برداشت، ٹالرنس، یہ چیزیں پیدا ہوتی ہیں۔ انسان جب اپنے گھر سے نکلتا ہے ایک یعنی پردیسی بنتا ہے اور صرف دو کپڑوں کی چادروں میں وہی لباس پہنتا ہے، تکبر ختم ہوتا ہے۔ تو حج ایک ایسی عظیم عبادت ہے جس میں دنیا اور آخرت دونوں کے منافع ہیں۔ دنیا کے مفادات کے حوالے سے یا دنیا کے فائدے کے حوالے سے تجارت ہے، آدمی حج کے دنوں میں حج کے سفر میں خرید و فروخت کر سکتا ہے۔ بعض لوگ سمجھتے تھے، تو ابن عباس کے پاس یہ بات آئی تو انہوں نے کہا کہ آپ صلی اللہ علیہ وسلم سے یہ بات پوچھی گئی کیا حج میں لین دین تجارت ہو سکتی ہے؟ تو آپ خاموش رہے تو یہ آیت نازل ہوئی، لیس علیکم جناح ام تبتغوا فضلا من ربکم، کہ تم پر کوئی گناہ نہیں ہے کہ اللہ کا فضل تلاش کرو۔ تو اللہ کا فضل تلاش کرنا یعنی تجارت کے ذریعے، تو آدمی وہاں جا سکتا ہے، خرید و فروخت کر سکتا ہے، یہاں سے سامان لے جا سکتا ہے، وہاں سے لا سکتا ہے۔ تو یہ ایک اعلیٰ یعنی کہہ لیں کہ حج کا ایک فائدہ ہے مادی اور دنیوی اعتبار سے۔ اسی طرح حج کو اگر دیکھا جائے تو یہ ایک مکمل ٹریننگ کورس ہے، اور اس میں جو انسان کا نفس ہے وہ بہت کچھ سیکھتا ہے، اور بالخصوص اسے اخلاق عالیہ کی تعلیم دی جاتی ہے اور وہ کچھ حاصل کرتا ہے۔ اور اخلاق ہی وہ چیز ہے، اگر اخلاق ہے تو دین مکمل ہے، اخلاق نہیں ہے تو دین نامکمل ہے۔ تو جو دو چیزیں سب سے زیادہ انسان کو جنت میں لے جائیں گی وہ ہے تقوی اللہ، اللہ کا خوف، اور حسن اخلاق۔ حسن اخلاق کی اہمیت ایک حدیث کی روشنی میں سن لیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں تمہیں جنت کے ایک زاویہ میں گھر کی بشارت دیتا ہوں اس شخص کو جو لڑائی جھگڑا چھوڑ دے اگرچہ وہ حق پر ہے، اور جنت کا درمیانی درجہ اس کی ضمانت دیتا ہوں اس کو جو جھوٹ کو چھوڑ دے اگرچہ وہ مذاق کر رہا ہے، اور جنت کا جو اعلیٰ درجہ ہے، بہشت کا جو اعلیٰ درجہ ہے، جنت الفردوس ہے،
اس کی ضمانت دیتا ہوں اس شخص کو جس کا اخلاق بہتر ہے، حسنا خلقہ او حسنا خلقہ، جس نے اپنے اخلاق کو بہتر کر لیا ہے، اس کا اخلاق اچھا ہوا، تو اخلاق کی وجہ سے اس کو جنت میں گھر مل رہا ہے۔ اور اسی طرح انہوں نے بطور ترغیب پوچھا، کیا ہم نہیں چاہتے کہ ہمیں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کا قرب حاصل ہو قیامت کے دن؟ چاہتے ہیں نا ہم۔ تو یہ قرب کس کو حاصل ہوگا؟ جو تم میں سے سب سے زیادہ اخلاق والا ہے، جس کا اخلاق اچھا ہے، اس کی زبان سے اچھی بات نکلتی ہے۔ اور یہ اخلاق یہ حج کا ایک اہم مقصد ہے۔ اور اسی طرح نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے جو حج کیا، آپ کی جو سواری تھی، آپ کی جو سامان سفر تھا، وہ بھی بہت معمولی تھا، 4 درہم کے برابر بھی شاید ہو۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے حج کے سفر میں بھی امت کو سادگی کی تعلیم کی ہے، سادگی کی تلقین کی ہے، تکلف نہ ہو، تکبر نہ ہو، غرور نہ ہو، نمود و نمائش نہ ہو۔ اور آپ پھر یہ دعا کرتے ہیں، اللہم حجتاً لا ریاء ولا سمعہ، کہ اللہ ایسا حج عطا فرما جس میں ریاکاری نہ ہو، نمود و نمائش نہ ہو۔ تو حج کہتے ہیں کہ انسان کو تواضع کا درس دیتا ہے۔ جب آدمی سب کچھ چھوڑ کر اور احرام کی صرف 2 چادریں پہن کر گھر سے نکلتا ہے، تو اس میں فکر آخرت بھی ہے، انسان کا سب کچھ یہیں رہ جانا ہے۔ تو جو انسان حج کرتا ہے اس کا اخلاق بھی درست ہونا چاہیے، اور یہ اخلاق جنت میں لے جانے کا ذریعہ ہے۔ تو ٹو دی پوائنٹ بات یہی ہے کہ حج کے بہت مقاصد ہیں جن کا تعلق عقیدے سے ہے، اخلاق سے ہے، اجتماعی معاملات سے ہے۔ تو حج کرنے والا ایک مکمل کورس سے، ٹریننگ سے جب گزرتا ہے تو اس کے اخلاق میں بہتری آتی ہے۔ اللہ تعالی ہمیں عمل کی توفیق عطا فرمائے۔ بس آپ اختتامی کلمات ہیں، تو اس کے بعد انشاءاللہ اذان ہوگی، تو سب نماز پڑھیں گے ادھر۔ جو ہمارے طلباء ساتھی ہیں مختلف اداروں سے، تو ان کے لیے کھانے کا بھی انتظام ہے، تو نماز کے بعد نیچے 20 منٹ میں تشریف لے جائیں۔ بارک اللہ فیکم۔ نتقدم بالشكر الجزيل لكم على حضوركم وحسن استماعكم وجلوسكم معنا في هذه الحلقة المباركة إن شاء الله، ونسأل الله تبارك وتعالى في خاتمتها أن يتقبل منا ومنكم، وأن يشرح صدورنا، وأن ييسر أمورنا، وأن يبارك لنا فيما أعطانا. اللهم اجعلنا من أحب عبادك إليك وأقربهم زلفى لديك، وأغننا اللهم بفضلك وجودك وكرمك عمن أغنيته عنا. اللهم اجعلنا من عبادك الذين إذا أعطوا شكروا، وإذا ابتلوا صبروا، وإذا أذنبوا استغفروا، وإذا قالوا صدقوا. واجعلنا اللهم من عبادك المتقين المفلحين الفائزين في الدنيا وفي الآخرة. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. ربنا أوزعنا أن نشكر نعمتك التي أنعمت علينا وعلى والدينا، وأن نعمل صالحا ترضاه عنا، وأصلح لنا في ذرياتنا إنا تبنا إليك وإنا من المسلمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آخر میں تمام حضرات کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے بڑی توجہ سے ہماری بات کو سنا۔ اللہ تعالی عمل کی توفیق عطا فرمائے۔ اور ماشاءاللہ آخر میں بڑی جامع دعائیں دی ہیں۔ دعاؤں کا ترجمہ اکثر حضرات کو ماشاءاللہ جو عربی جانتے ہیں پتہ ہے، بہت جامع دعائیں، جس کا خلاصہ یہی ہے کہ اللہ تعالی ہمیں دنیا اور آخرت کی نعمتیں عطا فرمائے، صحت عطا فرمائے، عافیت عطا فرمائے۔ اللہ تعالی ہماری زبانوں سے سچ نکلوائے،
ہمارا کردار، ہماری گفتار نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے سنت کے مطابق ہو۔ اللہ تعالی ہمیں دنیا اور آخرت کی بلائیوں سے ہمکنار کرے۔ اللہ تعالی ہمیں کتاب و سنت کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ تمام حضرات کا بہت بہت شکریہ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ 9 بجے انشاءاللہ نماز ہوگی۔ بارک اللہ فیک، بارک اللہ۔